إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. تمام تعریفات اور حمد و ثنا اللہ رب العالمین واسطہ انت، اور لاکھوں کروڑوں درود سلام بی بہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسلم۔ انچ کہ ما شمئے دیما یک آیات بیان کو، لوٹ کہ اشی ترجمہ بکنی، پدا گڑا پروگرام دیما بریں انشاءاللہ۔ اللہ رب العالمین وتی پاکیں کلام توکا فرمائنگان کہ من شمارا در چتا اے امت توکا چہ، شما ہما ترا بہترین ہما انسان ئے کہ شما حکم بدیے امر بالمعروف اور والنہی عن المنکر، اور چہ بدیں چیزا چی، چہ گناہا چی، آئی چی مردماں بروکے۔ اور انچو کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی: خیرکم من تعلم القرآن وعلمه، شمئے توکا بہترین شخص، بہترین مردم ہمائیں کہ وت علم حاصل کن قرآن اور آئی علم دیما سکارینی، دگراں سکارینی اور دگراں دنتی۔ اور انچو نوں ما پروگرام شروع کنگ لوٹاں، پروگرام بندات چہ تلاوت قرآن چہ کناں۔ تلاوت قرآن واسطہ شیخ شمس الدین ءَ توار کناں کہ آ بیتیں وتی وشیں آواز ءَ چہ مارا تلاوت گوش بدارانی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. السلام علیکم۔ شت مئے برات شمس الدین کہ وشیں یک اندازے ءَ تلاوتے کو۔ معاذ البلوشي من تايلاند. سأتكلم باللغة العربية لأني لا أتقن اللغة الأردو أو براوي أو بلوشي، يعني لا أعرف للأسف. يعني صراحة أنا أولا أنا فرح أني التقيت بكم وأتشرف بمعرفتكم، وأيضا يعني لا أعرف ماذا، لم أفكر كثيرا قبل أن إيش، أن كنت سأكون مستمع فقط يعني. ولكن إذا كان من شيء قد أنصح فيه، أولا أنصح نفسي وإياكم بتقوى الله سبحانه وتعالى والإخلاص في القول والعمل. ثم النصيحة التي ربما أكررها كثيرا، ولكن أراها مهمة للطلاب، خاصة طلاب الجامعة الذين يأتون من خارج السعودية، وهي أن يحاول أن يحصل من العلم قدر استطاعته، لأنه لن يجد مكان أفضل من المدينة المنورة، من الجامعة الإسلامية، حتى يحصل العلم. وأول ما يحصل به العلم أن يتحدث اللغة التي بها الكتب وبها التدريس وبها التعلم هنا. فلا بد من إتقان اللغة العربية، خاصة الذي يأتي من خارج السعودية غالبا يكون لغته ضعيفة. فأنا أنصح دائما بأن الأخ أو الطالب يحاول أن يتعلم اللغة العربية، وذلك ومن أبرز أو أهم الأسباب هي المخالطة. وهي أن يكون الطالب مع الإخوة الذين لا يعرفون لغته حتى يتكلم معهم مرغما، يعني ليس كما يشاء، إنما لابد أن يتكلم معهم بالعربية، وأن يخالط الناس الذين يتكلمون العربية حتى يتقن اللغة العربية. فإذا أتقن اللغة العربية سهل عليه فهم القرآن، وسهل عليه فهم حديث النبي صلى الله عليه وسلم، وسهل عليه طلب العلم. ثم إذا أتقن اللغة العربية، يعني، يكون الطريق أمامه سهلا في تعلم، حتى إذا أخذ من العلم ما أخذ هنا، يعني، يرجع إلى بلاده فيدعو إلى الله سبحانه وتعالى، يكون داعيا على بصيرة، يكون داعيا على بصيرة بسبب تعلمه للغة العربية، ثم اهتمامه بالعلم الشرعي. وهي والله فترة الجامعة، يعني، فترة قصيرة، يعني، 4 سنوات، أو إذا أكمل ماجستير 7 سنوات، أو دكتوراه 10 سنوات، قليلة جدا، وسبحان الله تمضي بسرعة. أنا ما زلت أتذكر أول يوم جئت إلى المدينة كطالب في الجامعة، رغم أنه قبل 4 سنوات أو 3 سنوات ونصف، قديم يعني كمدة، لكن سبحان الله كأنها قبل شهر أو شيء. فالأيام تمضي، والإنسان يجب عليه أن يستغل وقته فيما ينفعه، ويحاول أن يجعل ما يتعلمه يعني كصدقة جارية أو كشيء يبقى له بعد مماته، فيترك أثرا لمن حوله من إخوانه. نعم، فهذا والله أعلم، وأرجو أن الله خير وأحسن الجزاء۔ انچو کہ مئے شمئے برات شیخ معاذ گپا یا عربی زبان ءِ بارہ کہ باید ما شما ادا اتکگیں دین اسلام علم حاصل کنگا ایں، باید ما آئی ہما اصل زبان کہ قرآن زبان عربی، باید ما آئی بزانیں اور آئی تر شتر سمجھیں کہ آ عربی زبان کہ ما زانیں گڑا شتر ما شما قرآن سمجھیں اور حدیثاں اور باقی عالمانی مطلب علماء امامانی قولاں سمجھیں۔ شیخ عاقلہ کہ بیتیں وتی پنت و نصیحت مارا بدنت۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. مختصر حمد و ثنا، درود و سلام ءَ چہ پد، منی عزیز واجہ و نوجواناں، ہمے آیات کہ شمئے خدمت ءَ تلاوت کنگ ءِ سعادت حاصل کو، اللہ رب العالمین اے آیت ءِ تہا ہمے گوشگا ایں کہ مردمانی حساب و کتاب نزیک بوتا، مردمانی وہد، مردمانی ٹیم کم ترتا، بلے آ غافلاں، غفلت ءِ شکاراں و دیمش تاب داتا حق ءِ نیمگا، سچ ءِ نیمگا، دین ءِ نیمگا، اسلام ءِ نیمگا، شریعت ءِ نیمگا نیایگایاں۔ تو اے آیت ءِ تہا اولی چیز کہ آ غفلت ءِ، وهم في غفلة۔ اول برا ما بزانیں کہ غفلت ءِ معنی و مفہوم چی ایں۔ غفلت گوشاں یلہ دیگا، ترک کنگا، ویل کنگا۔ و غفلت ءِ اصطلاحی معنی ہمش کہ مردم ءِ دل ءِ تہا ہر چیزے بیتیں، ہر خواہشاتے کہ بیتیں، آہیا زوریت و کاں انجامی داں، تو اشیا غفلت گوشاں۔ یعنی آہی دل ءِ تہا ہر خیالے بیتیں، آئی نچاری کہ اے شریں خیالے یا بدیں خیالے۔ آہی دل ءِ تہا ہر خواہشاتے کہ بیتیں، آئی نچاری کہ اے جائزینے یا ناجائزینے، روائیں یا ناروائیں، ہلاریں یا حرامیں، بلکیں آ اے وتی خواہشات ءِ رندگیریا کاں، تو اشیا گوشاں غفلت۔ یکیا گوشاں غفلت، یکیا گوشاں نسیان۔ اے دوئینانی توکا پرک ایں۔ انچو کہ مگو غفلت ءِ معنی یلہ کنگ، مردم بے حال بی ہوں یلہ کاں۔ غفلت ہمش کہ انسان ءِ اختیار ءِ تہا ہستیں، یک شرین و جوانین و خیریں کارے، نیکیے، آہی کت کاں، طاقت داری، استطاعت داری، بلے پدا ہم نہ کنتے، اشیا غفلت گوشاں۔ نسیان و بے حال بوگ ہمشیں کہ آہی اختیارا چہ ڈن ایں، آہی طاقتا چہ، استطاعتا چہ ڈن ایں، بلکیں بے حال ایں، آہی کت نہ کن تو آہی بے حال بوگ گوشاں۔ منی عزیز واجہاں، غفلت بازیں نقصانات ہستاں۔ چا نقصاناتاں چہ یکے ہمشیں کہ مردم وہدے کہ غافل بو، بزاں کہ ہلاک بو، تباہ بو، برباد بو۔ انچو کہ قرآن تہا، حدیثانی تہا بے شمار آیات و احادیث اتکا کہ وہدے مردم غافل بی، اللہ رب العالمین آہی دل سرا پردہ جاں، آہی چمانی سرا پردہ جاں، آہی گوشانی سرا پردہ جاں، اور آہی دل سرا ٹک لگی سیاہیں، اور آ حق کے نیمگا ہچبر اتک نہ کاں۔ و ہمے وڑا اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنگا ایں، وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ۔ اللہ رب العالمین اے آیت تہا فرمائنی کہ ما بے شمار جن و انس پہ جہنم واسطہ جوڑ کتگاں، چاہانی توکا لہتیں ہنچیناں کہ آہانا دل بر، بلے آ فکر و غور نہ کناں، آہانا چم بر، گوں وتی چمان نہ گنداں، آہانا گوش بر، بلے چہ گوشاں اشک نہ کناں۔ اے وڑیں مردمانی مثال چارپاد و دلوت مثالا ایں، بلکیں چہ چارپادا ہم بدتراں۔ آخرا اللہ رب العالمین گوشگا ایں کہ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ، اے ہما مردماں کہ غافلاں۔ چدا چہ معلوم بو، غافل بوگ و غفلت شکار بوگ سک پہ مردم واسطہ خطرناکیں و آئی ہلاک و تباہ و بربادی یک سببے کہ استیں۔ و ہمے وڑا دومی اللہ آیاتانی تکذیب کنگ۔ ہر مردمے کہ آ غفلت شکار بو، آ غافل بو، آ اللہ رب العالمین آیاتاں، نشانیاں، علاماتاں دروگ بند کاں۔ انچو کہ اللہ رب العالمین فرمائنگا ایں، ذَلِكَ بِأَنَّهُمْ كَذَّبُوا بِآيَاتِنَا وَكَانُوا عَنْهَا غَافِلِينَ۔ وہدے کہ مردم آیاتاں اللہ گاں تکذیب کاں، گڑا آ غافل بی۔ و ہمے وڑا قیامت روچا غافلیں مردم پشومان بی۔ قیامت روچا ہما مردم کہ دنیا تہا غافل بوتا، آ پشومان بی۔ ہنچو کہ قرآن مجید تہا ہستیں، وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ۔ قیامت روچا ظالمیں مردم وتی لنککا، وتی دستا گپت و جائی اور ہمے گوشگا لگی کہ کاش ما اللہ نبی راہ و رہبند بگپتیناں، بزرتیناں۔ ما پلان مردم وتی دوست، وتی سنگت جوڑ مکتیں۔ تو چدا چہ معلوم بو، آ مردم کہ دنیا تہا غفلت زندگی گوازینگائیں، غافلیں، تو آ قیامت روچا پشومان بی۔ و ہمے وڑا منی واجہاں لہتیں علامات ہستاں، نشانی ہستاں غفلت ء۔ آ کجام نشانی و علامتاں؟ و ہر انسان توکا آ علامت و نشانی کہ بوتاں تو بزاں کہ آ غفلت شکاریں، آ بزاں غافلیں۔ چاہانی تہا کہ مردم زان کہ پلان مردم یک غافلیں مردمے، آ دین تہا سستی کنگ، شریعت تہا، اسلام تہا، قرآن و سنت تہا سستیں، نیکی باریا ہنچو آہیا پورا تپگی، یعنی نیکی زورگا، شری زورگا، جوانی زورگا ہچ تیار نہیں۔ دین تہا سک سستیں، بزاں کہ اشی تہا غفلت نشانی ہستیں۔ و ہمے وڑا دومی گناہ ہم معمولی سمجھگ۔ ہر مردمیا کہ گناہ معمولی سمجھتاں، پہمتاں، تو بزاں کہ اے غفلت شکاریں۔ ہنچو کہ حدیث تہا ہستیں کہ مومنیں مردم وہدے کہ چہ آئیا چہ گناہے سرزد بی، خطائے سرزد بی، آ ہنچو محسوس کن کہ ما یک کوہی بنا نشتگاں، کوہی بنا نشتگاں و اے بلاہیں ٹریں کوہ منی سرا کپگائیں۔ آ ہمے وڑا محسوس کن چہ آئیا چہ گناہے بی۔ بلے وہدے کہ پاسک و پاجرے یک گناہے کن، چہ آئیا چہ گناہے بی، آ ہنچو محسوس کن، ہنچو کہ یک مکسکے آئی پونز سرا نندی، گوں دست اشارہ گوں ما مکسک بال کن، آ ہمے وڑا یعنی گناہاں معمولی سمجھی اور گناہاں گناہے نہ سمجھی۔ ہمے وڑا وہدے کہ مردم گندی یک مردمے گناہاں گناہ سمجھگا نہ ایں، خطایاں خطا سمجھگا نہ ایں، تو بزان کہ آ غافل ایں۔ و سیمی نشانی گناہانی گوما محبت، ہما مردم کہ آہانی گناہانی گوما، خطایانی گوما بلاہیں مہر دوستی یے ہا، تو بزان کہ آ غفلت شکار ایں، غافل ایں۔ ہنچو کہ حدیث توکا ہستیں، یک مردمے شپا یک گناہے کاں، پدا اللہ رب العالمین آئی ستر پوشی و پردہ پوشیا کاں، بلے روچ کہ بی، صحب کہ بی، آ گردی تو چکری وتی ہمراہ و ہمسائگاں درستینا ہما گناہ تذکرہ یا کاں، ہما گناہ درستیں مردماں تک سر کاں۔ اے وڑیں مردمان گوشن مجاہر۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگائیں کہ منی امتی درستیں بخشگ بی، منی امتی درستیں مردم بخشگ باں، بغیر چہ مجاہریں مردماں۔ مجاہریں مردم ہماہاں کہ آہاں گناہ گوما بلاہیں دوستی ہا، مہر محبت ہا، وت ہم گناہ کناں، اللہ آہانی ستر پوشیا کاں، پدا ہم چکراں بازارا گرداں، وتی دوست، ہمراہ، ہمسائگ، سنگت درستاں ہما گناہ بابتا اطلاع دیاں، سرپد کناں کہ ما اے گناہ دوشی کتا۔ چدا چہ معلوم بو چشیں مردم غفلت شکاراں۔ و ہمے وڑا چارمی نشانی و علامت غافلیں مردمانی وقت زوال کنگیں۔ ہر مردمے کہ وتی وہدا فضول گوازینگائیں، وتی ٹیمبا ضائع کنگائیں، ناجائزیں و حرامیں و ناروائیں چیزانی تہا وتی وہدا زوال کنگائیں، تو بزان کہ آ غفلت شکاریں، آ غافلیں۔ انچو کہ حدیث تہا ہستیں کہ شما پنچ چیزے غنیمتا چہ پنچ چیزے آئیگا چہ پیسر بزانے۔ حیاتک قبل موتک۔ اولی چیز ہمشک کہ مردم وتی زندگیا چہ موت آئیگا چہ پیسر غنیمت بزان۔ وہدے کہ مردم زندگیں، مردم نیکی کت کاں، شری کت کاں، جوانی کت کاں، وہدے کہ آ مری، گڑا آئی دستا ہچ نبی، ہمائی گونا گو ہماہان رو۔ پمشا اللہ نبی گوشگائیں کہ شما وتی زندگی قدر و قیمتا چہ موت آئیگا چہ پیسر بزانے۔ اور دومی چیز، وصحتک قبل سقمک، شما وتی صحت مندیا، ڈڈیا، سلامتیا چہ بیماریا چہ پیسر غنیمت بزانے۔ انسان تا صحت مندیں، باز چیز کت کاں۔ انسان تا کہ ڈڈیں، آئی دستا باز چیز بی، بلے وہدے کہ بیمار بی، آئی دل کشی، بلے ہچ کت نہ کاں۔ تو پمشا مردم وتی صحت مندیا، سلامتیا چہ نادراہیا چہ پیسر غنیمت بزان۔ و ہمے وڑا سیمی، و فراغک قبل شغلک، اللہ نبی فرمانی، شما وتی پارگیں وہدا چہ مصروفیتا چہ پیسر غنیمت بزانے۔ مردم پارگیں، مردما وہد ہا، مردم بازیں نیکیں و شریں و جوانیں کار کت کاں۔ وہدے کہ مردم دزگٹ بی، گڑا آ مصروف بی، آ ہچ کت نہ کاں۔ و ہمے وڑا و شبابک قبل ہرمک، اللہ نبی فرمائنگائیں کہ شما وتی نوجوانیا، ورنائیا، پیریا آئیگا چہ پیسر غنیمت بزانے۔ مردم تا نوجوانیں، ورنائیں، آئی دستا باز بی، آ باز شریں و جوانیں کار کت کاں، بلے وہدے کہ پیر بی، آئی درستیں ہڈ و بند شل باں، آ کمزور بی، آ ہچ کت نہ کاں۔ نوجوانیا مردم عبادت ہم گیشتر کت کاں، اور مردم نوجوانیا مردم بازیں عبادتے کت کاں، اور ہمے وڑا نوجوانیا مردم گناہ ہم کت کاں۔ پمشا اللہ نبی فرمائنگائیں، شما وتی نوجوانی قدر و قیمتا پیریا چہ پیسر غنیمت بزانے۔ اشی مطلب ہمشی کہ وتی جوانیا شری تہا، نیکی تہا، خیر تہا، دین اسلام تہا خرچ بکنے۔ اور ہمے وڑا وغناک قبل فقرک، پنچمی چیز کہ وتی امیریا، وتی مالداری و پولداریا چہ فقیریا چہ پیسر غنیمت بزانے۔ وہدے کہ مردم امیریں، مالداریں، آئی دست رسی، صدقہ کت کاں، خیرات کت کاں، وہدے کہ فقیر بی، آ ہچ کت نہ کاں۔ تو پمشا اے وہد حالت دیر نہ کناں، برے مردم سیریں، برے مردم واریں، برے امیریں، برے غریبیں۔ پمشا اللہ نبی گوشگائیں، شما وتی مالداری قدر و قیمت چہ غریبی چہ پیسر بزانے۔ و ہمے وڑا منی عزیز واجہ نوجوان کماشاں، غفلت لہتیں اسباب ہستاں، غفلت لہتیں نشانی ہستاں، دین ءَ چہ جاہل بوگ۔ مردم وہدے کہ دین ءَ چہ واقف نہ ایں، مردم دین ءَ نزان، سرپد نہ ایں، تو آ غافل بی، آ غفلت شکار بی۔ ہمے وڑا اللہ نبی، اللہ رب العالمین و اللہ نبی علم بابت بے شمار آیات و حدیث ہستاں، چونکہ اللہ رب العالمین شی، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، قل هل يستوي الأعمى والبصير، آیا زانوک و نزانوک، چم پچ و کور، اے برابر بوت کناں؟ ہچبر برابر بوت نہ کناں۔ نوں وہدے کہ یکے علم نے، تعلیم نے، تو ظاہر ہے کہ آ غفلت شکار بی، آ غافل بی۔ و ہمے وڑا گناہانی آماچ بوگ۔ یک مردمے کہ آ گناہانی آماچ ایں، روچ پہ روچ آئی گناہ زیادہ تر بوانا، تو اے بزاں کہ آئی سببے، وہدے کہ مردم گناہانی آماچ بی، اے یک سببے، وجہے آئی غفلت ءِ، غافل بوگ ءِ۔ انچو کہ اللہ تعالی بیان فرمائنی، کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ چو نہ ایں بلکہ اشانی دلانی سرا مہر لگتا، سیاہیں ٹک لگتا، چہ بدیں کارانی وجہا، چہ بدیں عملانی وجہا چے۔ و ہمے وڑا سیمی سبب کہ ہستیں غفلت ءِ، آ خواہشاتانی رندگیری کنگ۔ ہر مردمے وتی ہر خواہشات ءِ رندگیریا بکن تو آ یقیناً غافل بی۔ من اتخذ الہہ ہوا، انچو کہ اللہ تعالی گوشی کہ آ مردم وتی الہ وتی خواہشات جوڑ بکن، آ مردم کہ وتی معبود، وتی خواہشات، وتی دل ءِ ہما ہرچی کہ خواہشات ہست ہمائی ءَ جوڑ بکن، و اضلہ اللہ، گڑا اللہ تعالی آئی ءَ گمراہ کن، گمراہ بی۔ آہانی دلانی سرا پردہ، گوشانی سرا پردہ، چمانی سرا پردہ لگی، اللہ ءَ چہ ابید کئے کہ ہدایت بداں۔ تو خواہشات دو قسمے ہستاں، یکے گوشاں محمود، یکے گوشاں مذموم۔ محمودیں خواہشات ہمشہ کہ تو تئی ورگ و چرگ و نندگ و رہائش، چکرگ و گردگ، ہما چیز کہ تئی واسطہ شریعت ءَ روا کتگاں، جائز قرار داتگاں، تئی واسطہ ہلاراں، آ محمودیں خواہشاتانی توکا کایاں۔ مذمومیں خواہشات ہما کہ تئی واسطہ نارواں یا ناجائزاں، تئی واسطہ حراماں، بلے پدا ہم تو آہان کنے، اے بزاں کہ ناروائیں، مذمومیں خواہشاتاں۔ و ہمے وڑا پنچمی نشانی کہ ہستیں، سبب کہ ہستیں، آ غافل بوگے، نماز جمعہ ءِ تہا سستی کنگ۔ ہر مردمے کہ پد ما پدا دو جمعہ پد ما پدا یلہ بداں، سیمیا ہم یلہ بداں، گو آئی ءِ دل ءِ تہا مہر لگی، سیاہیں ٹک لگی۔ انچو کہ حدیث تہا فرمائنی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، ثم لیکونن من الغافلین۔ ہر مردمے کہ نماز جمعہ ءِ تہا سست بو، پدا آ غافلانی توکا شامل بیت گوں۔ اے درستیں چیز شما اشکتاں۔ چشیا چہ ابید آخری چیز کہ ہستیں، آ غفلت ءِ علاج ایں۔ مردم چون ہمے غفلت ءِ علاج ءَ کت کن؟ چون مردم غافل نہ بی؟ آ کجام چیزاں کہ مردم ءَ نیلاں کہ مردم غفلت ءِ شکار جوڑ مہ بی؟ چہانی تہا اولی چیز کہ ہستیں، علم حاصل کنگ ءِ۔ وہدے کہ مردم علم حاصل کن، آ غفلت ءِ شکار نہ بی۔ و ہمے وڑا دومی چیز اللہ ءِ ذکر ایں۔ واذکرونی اذکرکم، اللہ تعالی گوشی شما منا یاد بکنے، من شمارا یاد کناں۔ وہدے کہ اللہ تعالی یک مردمے یاد بکن، آ غافل ہچبر نہ بی۔ تو دومی چیز ذکر ایں کہ مردم وہدے کہ ذکر ءِ تہا وتی شپ روچان گوازینی، آ غفلت ءِ، بزاں کہ آئی ءِ غفلت، اگاں غافلیں، آئی ءِ غفلت ءِ علاج بی۔ و ہمے وڑا سیمی چیز قرآن ءِ تلاوت ایں۔ قرآن ءِ تلاوت غفلت ءِ علاج ایں۔ و ہمے وڑا توبہ و استغفار ایں۔ اللہ تعالی درستیں گناہانا معاف کن، چونکہ قرآن ءِ آیات ایں، ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ تعالی درستیں گناہانا معاف کن۔ و ہمے وڑا گوشتگی، لا تقنطوا من رحمت اللہ، چہ اللہ ءِ رحمتا ناامید مبے۔ تو پنچمی چیز دعا لوٹگیں۔ غفلت ءِ علاجانی تہا یکے دعا لوٹگیں۔ دعا انسان ءِ تقدیر ءَ بدل کن۔ و ہمے وڑا ششمی چیز صدقہ و خیرات ایں۔ مردم کہ غافل بو، غفلت ءِ علاج ءِ واسطہ آ صدقہ و خیرات بکن، پرچہ کہ والصدقۃ تطفئ الخطیئۃ کما یطفئ الماء النار۔ صدقہ و خیرات ہنچو گناہانا ختم کن، ہلاس کن، ہنچو کہ آسا آپ ہلاس کن۔ و ہمے وڑا تقوی ایں، تقوی داری، پرہیزگاری، خدا ترسی، ہنچو کہ اللہ تعالی فرمائنی، ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب۔ اللہ تعالی ہنچو متقی پرہیزگارا رزق و روزی داں کہ آئی ءِ ہچ گمانا نیستیں۔ و ہمے وڑا ہشتمی چیز موت ایں۔ موت غفلت ءِ علاج ایں۔ مردم موتا یاد کن، وتی ہمے حالت ءَ یاد کن کہ گنجیں جنازہ چست بوگا ایں، منی ہم جنازہ یا روچے چست بی۔ ما ہم اے دنیا ءِ سرا چہ چست کنگ باں، منی ہم آخرت شروع بی، بندات بی۔ اور ہمے کہ من یک روچے گوزی بزاں منی آخرت نزدیک بوان ایں۔ وہدے کہ مردم موت ءَ یاد کن، انچو کہ حدیث تہا ہستیں، اکثروا ذکر ہاذم اللذات الموت، شما گیشاں چہ گیش موت ءَ یاد بکنے۔ وہدے کہ مردم موت ءَ یاد کن تو آہی ءِ غفلت ءِ علاج بی۔ و ہمے وڑا قبر ءِ یاد کنگ، قبر ءِ یاد کنگ ءَ چہ ہم مردم ءِ غفلت ءِ علاج بی، پرچہ کہ قبر، ان القبر اول منزل من منازل الآخرہ، قبر کہ ہستیں آخرت ءِ اولی منزل ایں۔ وہدے کہ مردم قبر ءِ تہا آئی ءِ قبر آسان بو، آئی ءِ دیم ءِ ہرچ کہ مراحل ہستاں، منازل ہستاں، آسان باں۔ آئی ءِ درستیں دیم ءِ حساب و کتاب، جنت و جہنم ءِ فیصلہ، پول صراط، آ دگہ درستیں چیز آئی ءِ آسان باں۔ وہدے کہ قبر ءِ تہا آئی ءِ معاملہ گوں آسان بوتاں، یعنی تو پمشا مردم وہدے کہ قبر ءَ یاد کن تو آئی ءِ غفلت ءِ شکار بی۔ تو اے چندے نصیحت تاں، پنت و سر و سوج تاں، غفلت ءِ موضوع سرحال ءِ سرا۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا اے جہان و آ جہان ءَ کامیاب و کامران بکنا، دنیا و آخرت ءَ عزت بدیا، و مارا و شمارا ذلت ءِ موت ءَ چہ، ذلت ءِ زندگی ءَ چہ ببچارینا و برکینا، اور مارا و شمارا علم نافع، عالم باعمل جوڑ بکنا۔ وما علینا الا البلاغ المبین۔ جزاک اللہ خیرا۔ جزاک اللہ خیرا و احسن الجزا۔ انچو کہ مئے شمئے برات گپایا غفلت ءِ موضوع ءِ سرا باز وشیں، شمدش ختم بو۔ جزاک اللہ خیرا و احسن الجزا۔ اللہ شمارا درساں سلامت بکنا۔